اچھا جی بارہ ساڑھے کے مقابلہ نگار ہوں جناب دلپذیر شاہ صاحب میری گزارش ہے کہ وہ تشریف لیا ہوں تو بہرحال اصول وہی ہے کہ پانچ سے سات منٹ دن انہوں نے مقالہ ختم کرنا ہے جس کے بعد ساڑھے دو احباب اس جگہ تے موجود ہیں اکلائی صاحب اسفہیر صاحب وہ گل کر سن تو میری گزارش ہو سی کہ اس اختصار نو ہر شخص اپنے ملحوظ رکھے گی صاحب صدر معزز سامعین شعراء کرام السلام علیکم میرے اس مقالے کا موضوع ہے ہندکو زبان کا غالب سائیں احمد علی ہندکو پٹھواری لہجے کا ایک دلچسپ تے مقبول انداز تعریف چو برگا چو مصرا یا بیت ہے جس کی ابتدا مشہور صوفی شاعر سائیں احمد علی پشوری نے کیتی سی جس نے دنیاوی شان و شوکت ذاتی فائدے تے نمود و نمائش تو بے نیاز اپنی گودڑی وچ مست رہ کے اس طرح بیت لکھے ہیں جے اج دے جدید ذہن رکھن والے بعض ناقدین نے سائیں نو پنجابی پٹھواری تے ہندکو دا غالب قرار دیتا ہے جو کسے اور زبان دے شاعر نو اے اعزاز حاصل نہیں ہویا کیونکہ انہوں نے عام روایت تو ہٹ کے زندگی دے گوناگون مسائل نو اپنی شاعری دا موضوع بنایا روایت محبت ہجر و فراق اور وصال دے مضامینہ نو زبان دی اچھوتی اصطلاحات تے الفاظ نال مالا مال کیتا سائیں تو پہلے سی عرفیاں بیتاں تے چوبرگیاں وچ روایتی محبت تے تسبب دے مضامین ہی لکھے جاندے سن پر سائیں نے اپنے ابیات وچ فارسی آمیز اصطلاحات نی آمیزش اس طرح کیتی جے پنجابی زبان دا ہندکو لہجہ ایک نئی آن بان نال ہر طرف اس طرح پھیل گیا جے ہندکو لہجہ زبان نی صورت اختیار کر گیا کہندے نے سائیں احمد علی امی یعنی ان پڑھ سی لیکن او دے کلام نو دے کے کسے نو اس دے عالم ہونے وچ کوئی کلام نہیں ہو سکتا شروع وچ اس نے فارسی اشعار کے پھر اردو غزل وچ کبھی آزمائی کیتی لیکن بعد وچ ہندکو نو ہی ذریعہ اظہار بنایا سائیں احمد علی راولپنڈی آئے تو انہوں نے پٹھواری الفاظ نو بھی اپنے کلام وچ شامل کیتا خطہ پٹھوار وچ انہوں دے بہت سارے شاگرد ہوئے جنہوں نے ہندکو ابیات لکھے جڑے آج تک لکھے جا رہے ہیں کہندے نے سائیں ایک ہندو لڑکے کاشی رام دا عاشق ہو گیا جس تے فراق وچ بہت کچھ لکھیا تے لوکاں نے اسنو مجازی عاشق نہ رنگ دے دیتا پر سائیں نے عشق بتاں دے کسے دی اس طرح تردید کیتی کہ اس دے عشق حقیقی دی تصویر کھل کے سامنے آ جاندی ہے وہ کہندے نے ٹھیک میزان تے تول ذرہ احمد نام کتھے کاشی رام کس جا احمد منہ کتھے مشرق روح کتھے کاشی کاش او مثل گلفام کس جا بے قدر شناس کی قدر جانن کردے سائن و مفت بدنام کس جا عشق احمدی وچ مخمور سائیاں تیرا خام خیال ناکام کس جا ظاہری عشقیہ اشعار وچ تسبب نو پیش کردے کرنے وچ سائن دا غالب دی طرح انداز کلام سی وہ کہندے نے ساکیا بدمے آرا تیرے دنا جلسہ اے ماتم سرا دسدا اے بنگولے فردوس خاشاک اس دے تیرا کوچا ریاض ماوا دسدا تیرے گیسواں دے مینو سائے اگے نیس سایا اے بالے ہما دسدا مینو سائیں دے واسطے دیکھنے دے تیرے نقش میں اکس خدا دسدا کہندے نے لاہور وچ منعقد ہونے والے ایک مشاعرے وچ موجود علامہ اقبال دے حکم نال ایک فل بدی شعر پڑھ کے اس ویلے دے بڑے بڑے شاعراں نوں حیرت وچ ڈال دیتا سائیں کہندے نے شاعر بئی دا ذہن ہو گئے حسن قدرت دے وصف بنان لگے ہوں شاعر بئی دا ذہن ہو گئے
ਉਸਨੇ ਕੁਦਰਤ ਦੇ ਵਸਫ ਬਣਾਉਣ ਲੱਗੇ ਹੋ ਤੇ ਦਾਇਆ ਵਾਂਗ ਜ਼ੁਲੈਖਾ ਹੋ ਗਈ ਕਮਲੀ ਮੇਰੇ ਯੂਸਫ ਦੇ ਗੈਸੂ ਸੁਲਝਾਉਣ ਲੱਗੇ ਹੋ ਮੈਂ ਕਲਮ ਮੁਸੱਵਰ ਸਭ ਕਲਮ ਹੋ ਗਏ ਮੈਂ ਕਲਮ ਮੁਸੱਵਰ ਸਭ ਕਲਮ ਹੋ ਗਏ ਨਕਸ਼ਾ ਕੁਦਰਤ ਕਿਰਤਾਸ ਤੇ ਲਾਉਣ ਲੱਗੇ ਹੋ ਤੇ ਦਿਲ ਮੁਅੱਲਮ ਦਾ ਹੋ ਗਿਆ ਸੀ ਪਾਰੇ ਸਾਈਆਂ ਪਹਿਲਾ ਸਪਾਰਾ ਪੜ੍ਹਾਉਣ ਲੱਗੇ ਸਾਈ ਅਹਿਮਦ ਅਲੀ ਹਿੰਦਕੋ ਦਾ ਇੱਕ ਅਜ਼ੀਮ ਸੂਫੀ ਜਦੀਦ ਅਤੇ ਰਵਾਇਤੀ ਸ਼ਾਇਰ ਸੀ ਉਹ ਜੇ ਪਠਵਾੜ ਵਿੱਚ ਨਾ ਆਉਂਦਾ ਤਾਂ ਇਸ ਇਲਾਕੇ ਵਿੱਚ ਹਿੰਦਕੋ ਸ਼ਾਇਰੀ ਨੂੰ ਫਰੋਗ ਹਾਸਲ ਨਾ ਹੁੰਦਾ ਸਾਈ ਹੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਖਿੱਤਾ ਪਠਵਾੜ ਦੇ ਸ਼ਾਇਰਾਂ ਨੇ ਹਿੰਦਕੋ ਦੇ ਨਾਲ ਨਾਲ ਪਠਵਾਰੀ ਵਿੱਚ ਲਿਖਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਅੱਜ ਤੱਕ ਇਹ ਸਿਲਸਿਲਾ ਜਾਰੀ ਹੈ ਔਰ ਅਤੇ ਇਹ ਸਾਈ ਅਹਿਮਦ ਅਲੀ ਦੇ ਉਸਨੇ ਕਲਾਮ ਦਾ ਨਤੀਜਾ ਹੈ ਨਹੀਂ ਤਾਂ ਰਾਵਲਪਿੰਡੀ ਆਜ਼ਾਦ ਕਸ਼ਮੀਰ ਵਿੱਚ ਪਠਵਾਰੀ ਅਤੇ ਪਸ਼ਾਵਰ ਸਰਹੱਦ ਵਿੱਚ ਹਿੰਦਕੋ ਨੂੰ ਫਰੋਗ ਹਾਸਲ ਨਾ ਆਉਂਦਾ ਆਖਿਰ ਵਿੱਚ ਮੈਂ ਹਿੰਦਕੋ ਦੇ ਗਾਲਬ ਸ਼ਾਇਰ ਸਾਈ ਅਹਿਮਦ ਅਲੀ ਦੇ ਬਾਰੇ ਇੱਕ ਚੋਂ ਮਿਸਰਾ ਅਰਜ਼ ਕਰਕੇ ਤੁਸਾਂ ਕੋਲੋਂ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਾਂਗਾ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਹੈ ਮੰਨਿਆ ਕਿ ਇਸ ਜਹਾਨ ਉੱਤੇ ਕਿਸੇ ਬੰਦੇ ਦਾ ਨਾ ਹੀ ਦਵਾਮ ਬਾਕੀ ਮੰਨਿਆ ਕਿ ਇਸ ਜਹਾਨ ਉੱਤੇ ਕਿਸੇ ਬੰਦੇ ਦਾ ਨਾ ਹੀ ਦਵਾਮ ਬਾਕੀ ਇਹ ਪਰ ਸੁਖਨਾ ਦੀ ਬਦਮ ਵਿੱਚ ਹਰ ਵੇਲੇ ਰਹੇਗਾ ਅਬਦ ਤੋੜੀ ਉਹਦਾ ਨਾਮ ਬਾਕੀ ਮੰਨਿਆ ਕਿ ਇਸ ਜਹਾਨ ਉੱਤੇ ਕਿਸੇ ਬੰਦੇ ਦਾ ਨਾ ਹੀ ਦਵਾਮ ਬਾਕੀ ਇਹ ਪਰ ਸੁਖਨਾ ਦੀ ਬਦਮ ਵਿੱਚ ਹਰ ਵੇਲੇ ਰਹੇਗਾ ਅਬਦ ਤੋੜੀ ਉਹਦਾ ਨਾਮ ਬਾਕੀ ਅਤੇ ਸਾਡੇ ਦਿਲਾਂ ਵਿੱਚ ਰਹੇਗੀ ਯਾਦ ਉਹਦੀ ਸਾਡੇ ਦਿਲਾਂ ਵਿੱਚ ਰਹੇਗੀ ਯਾਦ ਉਹਦੀ ਦਿਨ ਰਾਤ ਬਾਕੀ ਸੁਬੋ ਸ਼ਾਮ ਬਾਕੀ ਰਹੇਗਾ ਸ਼ਾਦ ਹਮੇਸ਼ਾ ਉਹ ਸਾਈਂ ਸ਼ਾਇਰ ਜਦੋਂ ਤੀਕ ਉਹਦਾ ਕਲਾਮ ਬਾਕੀ।